الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم رب زدني علما قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وزع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے
بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ جب کبھی تم تہ بجاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے۔ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، جب کبھی تم تہ بجاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، درود و سلام آقا کائنات امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ و تعالی آلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ سامعین محترم، جڑا قرآن مجید دا بابرکت عالی ذیشان مقام تسا سامعین دے سامنے تلاوت کیتا، اللہ رب رحمان فرما رہے نے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب اپنی زبان نبوت دے اندرو ارشاد فرماؤ، اگر اس دنیا کائنات دے خطے اتے پوری دنیا کائنات دے اس ٹکڑے اتے اگر کوئی عظمت والی جگہ ہے، عزت والی جگہ ہے تو مکہ مدینہ ہے۔ حضرات مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، جس جس چیز دی نسبت محبوب پیغمبر نال جڑ دی گئی مل دی گئی، اللہ رب رحمان نے انہوں چار چند لا دیتے۔ حضرات مکہ شہر اندر محبوب پیغمبر دی آمد ہوئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پیدائش ہوئی، مکہ مکرمہ دے اندر اللہ ذوالجلال نے مکے نو عظمت والی جگہ بنا دیتا۔ حضرات اگر دیکھیا جائے مکے والیاں ظلم دی انتہا کیتی محبوب پیغمبر دے، لیکن نسبت دی وجہ کی ہے کہ محبوب پیغمبر نال ملے مکہ دی عظمت اللہ ذوالجلال نے قیامت تک حضرات زندہ رکھ چھڈی۔ مدینہ منورہ جنوں پہلے یثرب دا نام دیتا گیا، حضرات مدینہ بعد دے اندر رکھیا گیا جدوں محبوب پیغمبر دے نال نسبت ملی۔ میرے آقا دا روزہ مبارک مدینہ شہر اندر جس جس چیز دی نسبت محبوب پیغمبر نال مل دی گئی چل دی گئی، اللہ نے عظمتاں عزتاں انوکھیاں عطا فرما چھڈیاں۔ حضرات آؤ، مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، محبوب پیغمبر آپ بھی اعلیٰ، ہر بندے دی خواہش ہے کہ میں اس جگہ تے جاواں جتھے محبوب پیغمبر دے قدم مبارک رکھے۔ میرے آقا چل دے رہ لیل و نہار، رات دن محبوب پیغمبر نے گزارے، محبوب پیغمبر دے اصحاب نے گزارے۔ حضرات آؤ، اللہ رب رحمان فرما رہے نے سورہ آل عمران چوتھا پارہ، اللہ ذوالجلال فرمان دینے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اسینہ اتھرتے اللہ رب رحمان نے قرآن مجید دا نزول فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے ان اولا
بیت وزیع للناس للذی ببکت مبارک وہدن للعالمین. اللہ ذوال جلال فرما رہے نے اے محبوب پیغمبر سونیو ان اول بیت وزع للناس للذی ببکت مبارک. اللہ ذوال جلال نے مکہ مکرمہ نو بڑی عظمت والا بنا چھڑیا. اللہ ذوال جلال نے بابرکت نام رکھ چھڑیا. فرمایا ان اول بیت وزع للناس للذی ببکت مبارک وہدن للعالمین. حضرات مکہ مکرمہ اندر لوگاں واسطے ہدایت دا ذریعہ، حضرات ہدایت دا سر چشمہ اللہ رب رحمان نے بنا چھڑے آئے. اللہ ذوال جلال فرمان دینے فی آیاتم بیناتم مقام ابراہیم. حضرات اس دے اندر سب تو وڈی نشانی واضح نشانی کیے مقام ابراہیم نو رکھ دتا گیا ہے. حضرات جتھے جد الانبیاء دادائے انبیاء حضرت ابراہیم نبی حضرات بیت اللہ دی تعمیر کر دے تننا اسماعیل بنالے حضرت ابراہیم نبی دے پاؤں دے نشان حضرات جس پتھر تے لگے اللہ ذوال جلال نو بڑے محبوب لگے. اللہ ذوال جلال نے حضرت ابراہیم نبی دے قدماں دا تذکرہ قرآن مجید دے اندر فرمایا. اللہ ذوال جلال فرماندے نے فی آیاتم بیناتم سونیو واضح نشانی کیے مقام ابراہیم مقام ابراہیم نو رکھ دیتا ہے. وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا. حضرات جڑا بندہ مکہ مکرمہ دے اندر داخل ہوئے حضرات مدینہ پاک اندر داخل ہوئے اللہ ذوال جلال فرمان دینے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا سونیو او بندہ امن والا ہو گیا او بندہ سلامتی والا ہو گیا. وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. حضرات رب ذوال جلال نے فرمایا محبوب پیغمبر سونیو جیڑا بندہ ہمت رکھدا اے جیڑا بندہ طاقت رکھدا اے حضرات اپنی زندگی دے اندر ایک مرتبہ ضرور حج بیت اللہ نو جائے حضرات بیت اللہ دیاں زیارتاں کرے حضرات مکہ مکرمہ دیاں زیارتاں کرے. اللہ فرماندے نے جڑے بندے نو اللہ ذوال جلال نے ہمت دتی طاقت دتی اللہ ذوال جلال نے انی توفیق دتی اللہ ذوال جلال فرماندے نے پھر اپنی زندگی دے اندر حضرات ایک مرتبہ ضرور حج بیت اللہ نو جائے. اللہ ذوال جلال دے قرآن دی زبانی اللہ فرمان دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. حضرات رب ذوال جلال نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دا انکاریے حضرات حج بیت اللہ دا منکرے اللہ ذوال جلال دے اکار بیت اللہ دا منکرے انکاریے اللہ ذوال جلال فرمان دینے محبوب پیغمبر سونے ہو وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ.
ਜ਼ਮੀਰ ਤੇ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੂੰ ਲੋਗਾਂ ਤੋਂ ਬੇਪਰਵਾਹ ਅੱਲਾਹ ਨੂੰ ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਕੋਈ ਲੋੜ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਹਿੰਮਤ ਦਿੱਤੀ ਏ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਏ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮਰਤਬਾ ਹਜੇ ਬੈਤੁੱਲਾ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਜਾਏ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਘਰ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ਼ਰਤ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਹਜ ਕਰਦਾ ਏ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਬੰਦਾ ਹੱਜ ਤੋਂ ਫਾਰਗ ਹੁੰਦਾ ਏ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਇੰਜ ਪਾਕ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਅੱਜ ਇਹ ਬੰਦਾ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਦੇ ਅੰਦਰੋਂ ਪੈਦਾ ਹੋਇਆ ਏ ਹਜ਼ਰਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੱਤ ਚੱਕਰ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਤੇ ਦੋ ਰਕਤਾਂ ਹਜ਼ਰਾਤ ਮੁਕਾਮੇ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਪੜਦਾ ਏ ਹਜ਼ਰਾਤ ਇੱਕ ਦੁਆ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਦੀਆਂ ਅਦਾਵਾਂ ਹਜ਼ਰਾਤ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਹਾਜ਼ਰਾ ਸਲਾਮੁੱਲਾਹ ਅਲੈਹਾ ਦੀਆਂ ਅਦਾਵਾਂ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੂੰ ਬੜੀਆਂ ਪਸੰਦ ਆਈਆਂ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਹਜ਼ਰਾਤ ਅਲੀ ਮੁਹੰਮਦ ਸਮਸਾਮ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਹਜ਼ਰਾਤ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈਆਂ ਉਹ ਸਿੱਖ ਦੇ ਆਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈਆਂ ਉਹ ਸਿੱਖ ਦੇ ਆਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਉਹ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਦਵਾਲੇ ਉਹ ਨਸ ਨਸ ਅੱਲਾ ਫੇਰੀਆਂ ਪਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈਆਂ ਉਹ ਸਿੱਖ ਦਿਆ ਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਉਹ ਤੇਰਾ ਘਰ ਵੇਖਾਂ ਤੇਰਾ ਉਹ ਦਰ ਵੇਖਾਂ ਉਹ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਰੱਖ ਰੱਖ ਸਰ ਵੇਖਾਂ ਉਹ ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਦੀ ਉਹ ਲੱਖ ਬਣਦੀ ਉਹ ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਦੀ ਉਹ ਲੱਖ ਬਣਦੀ ਅੱਲਾ ਉੱਥੇ ਉਮਰਾ ਲਗਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈਆਂ ਉਹ ਸਿੱਖ ਦਿਆਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਇਹ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇਰੇ ਸ਼ਾਇਰ ਨੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਵਿੱਚ ਮੰਗਿਆ ਸ਼ਾਇਰ ਨੇ ਇਹ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇਰੇ ਸ਼ਾਇਰ ਨੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਵਿੱਚ ਮੰਗਿਆ ਸ਼ਾਇਰ ਨੇ ਉਹ ਮਾਂ ਹਾਜ਼ਰਾ ਵਾਂਗੂ ਬੇਸਬਰੀ ਦੀਆਂ ਓਏ ਅੰਮਾ ਹਾਜ਼ਰਾ ਵਾਂਗੂ ਬੇਕਰਾਰੀ ਦੀਆਂ ਅੱਲਾ ਫੇਰੀਆਂ ਪਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਹਜ਼ਰਤ ਅੰਮਾ ਜੀ ਹਾਜ਼ਰਾ ਸਲਾਮੁੱਲਾਹ ਅਲੈਹਾ ਕਦੇ ਸਫਾ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਕਦੇ ਮਰਵਾ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਨੰਨਾ ਇਸਮਾਈਲ ਭੁੱਖ ਦੇ ਨਾਲ ਤੜਫ ਰਿਹਾ ਏ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਹਾਜ਼ਰਾ ਮਾਂ ਦੀ ਮਮਤਾ ਬੜੀ ਤੇਜ਼ ਏ ਹਜ਼ਰਤ ਦੇਖਦੀ ਏ ਹਜ਼ਰਤ ਕਿਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾਣੀ ਮਿਲ ਜਾਏ ਹਜ਼ਰਤ ਕੁਝ ਖਾਣ ਨੂੰ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਹਾਜ਼ਰਾ ਹਜ਼ਰਤ ਸਫਾ ਮਰਵਾ ਪਹਾੜੀ ਵੱਲ ਦੌੜਦੀਆਂ ਨੇ ਅੰਮਾ ਜੀ ਸਫਾ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ ਹਜ਼ਰਤ ਸਫਾ ਤੋਂ ਮਰਵਾ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ ਇਹ ਅੰਮਾ ਜੀ ਦਾ ਦੌੜਨਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੂੰ ਇੰਨਾ ਪਸੰਦ ਆਇਆ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਸੋਨਿਓ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਤੱਕ ਕੋਈ ਬੰਦਾ ਵੀ ਹਜੇ ਬੈਤੁੱਲਾ ਵਾਸਤੇ ਆਏ ਹਜ਼ਰਤ ਕੋਈ ਬੰਦਾ
ਬੰਦਾ ਵੀ ਹਜੇ ਬੈਤੁੱਲਾ ਵਾਸਤੇ ਆਏ ਜਾਂ ਕੋਈ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਘਰ ਹਜ਼ਰਤ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਘਰ ਵਾਸਤੇ ਆਏ ਨਾ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ਼ਰਤ ਸਫਾ ਮਰਵਾ ਦੇ ਚੱਕਰ ਨਹੀਂ ਲਾਉਂਦਾ ਅੱਲਾਹ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਉਮਰਾ ਵੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦੇ ਹਜ਼ਰਤ ਹਜ ਵੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇਹ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇਰੇ ਸ਼ਾਇਰ ਨੀ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਵਿੱਚ ਮੰਗਿਆ ਸ਼ਾਇਰ ਨੇ ਉਹ ਮਾਂ ਹਾਜਰਾ ਵਾਂਗੂ ਉਹ ਫਿਰ ਫਿਰ ਕੇ ਅੱਲਾ ਫੇਰੀਆਂ ਪਾਨੂ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਆ ਉਹ ਸਿੱਖ ਦਿਆ ਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂ ਜੀ ਕਰਦਾ ਉਹ ਕਈ ਪਾਪ ਕਮਾ ਬੈਠਾ ਮੈਂ ਹਜ ਕਰਕੇ ਉਹ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹਾਂ ਮੰਦੜੇ ਚੱਜ ਕਰਕੇ ਉਹ ਕਈ ਪਾਪ ਕਮਾ ਬੈਠਾਈ ਮੈਂ ਹਜ ਕਰਕੇ ਉਹ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹਾਂ ਮੰਦੜੇ ਚੱਜ ਕਰਕੇ ਉਹ ਪੱਲਾ ਕਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਉਹ ਚੁੱਕ ਕਰਕੇ ਉਹ ਪੱਲਾ ਕਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਉਹ ਚੁੱਕ ਕਰਕੇ ਉਹ ਸੀਨਾ ਨਾਲ ਲਗਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਹੋ ਗਈ ਆ ਉਹ ਸਿੱਖ ਦਿਆ ਨੂੰ ਉਹ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨੂੰ ਜੀ ਕਰਦਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਕਹਿਣਾ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਇਸ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅਨੋਖੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਰੱਖ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਲੋਕ ਲੱਖਾਂ ਰੁਪਈਏ ਲਾ ਕੇ ਹਜ਼ਰਤ ਲੱਖਾਂ ਰੁਪਈਏ ਖਰਚ ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਤੂੰ ਹਜ ਵਾਸਤੇ ਜਾ ਰਿਹਾ ਕੋ ਉਮਰੇ ਵਾਸਤੇ ਜਾ ਰਿਹਾ ਹਜ਼ਰਤ ਕੋਈ ਬੰਦਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲਾਹੌਰ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹਜ਼ਰਤ ਕੋਈ ਬੰਦਾ ਮੁਲਤਾਨ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹਜ਼ਰਤ ਕੋਈ ਬੰਦਾ ਕਰਾਚੀ ਇਸਲਾਮਾਬਾਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹਜ਼ਰਤ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਮਦੀਨਾ ਮੁਨਵਰਾ ਦੀ ਸ਼ਾਨ ਏ ਹਜ਼ਰਤ ਕਈ ਮਾਈਆਂ ਕਈ ਬੀਬੀਆਂ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਆਪਣੀ ਸਬਜ਼ੀ ਚੋਂ ਪੈਸੇ ਬਚਾ ਕੇ ਦਸ ਵੀਹ ਪੰਜਾਹ ਪੰਜਾਹ ਸੌ ਸੌ ਜੋੜ ਕੇ ਹਜ਼ਰਤ ਪੁੱਛਿਆ ਜਾਏ ਨਾ ਅੰਮਾ ਜੀ ਇੰਨੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਕਿਉਂ ਕਰਦੀਆਂ ਉਹ ਆਂਦੀਆਂ ਵੇ ਪੁੱਤਰਾ ਮੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਖਾਹਿਸ਼ ਆ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਹਸਰਤ ਆ ਕਿ ਅੱਲਾ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ ਹਜ਼ਰਤ ਕੋ ਆਮੀਨ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਹਜ਼ਰਤ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜ਼ਮ ਜ਼ਮ ਨੂੰ ਰੱਖ ਦਿੱਤਾ ਏ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਨਬੀ ਦੇ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਜਦੋਂ ਭੁੱਖ ਲੱਗੀ ਪਿਆਸ ਲੱਗੀ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਹਜ਼ਰਤ ਆਪਣੀਆਂ ਏੜੀਆਂ ਨੂੰ ਰੜ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਚਸ਼ਮਾ ਚਲਾ ਦਿੱਤਾ ਏ ਹਜ਼ਰਤ ਜਿਹਨੂੰ ਜ਼ਮ ਜ਼ਮ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਏ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਮ ਜ਼ਮ ਪੀਂਦੇ ਆ ਹਜ਼ਰਤ ਜ਼ਮ ਜ਼ਮ ਪੀਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਹੜੀ ਵੀ ਦੁਆ ਕਰਦਾ ਏ ਅੱਲਾ ਪਾਕ ਰੱਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜ਼ਮ ਜ਼ਮ ਪਿਲਾਏ ਉਹ ਮਰਿੰਡਾ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਉਹ ਕਿਸ ਕੰਮ ਦੇ ਉਹ ਮੰਗਾ ਟੂਟੀਆਂ ਕੂਲਰ ਜ਼ਮ ਜ਼ਮ ਦੇ ਏਡੀ ਉਹ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਉਹ ਕਿਸ ਕੰਮ ਦੀ ਉਹ ਮੰਗਾ ਟੂਟੀਆਂ ਕੂਲਰ ਜ਼ਮ ਜ਼ਮ ਦੇ ਉਹ ਮੇਰੇ ਵਗਦੇ ਅਥਰੂ ਉਹ ਤਾਂ ਥੰਮ ਦੇ ਉਹ ਮੇਰੇ ਵਗਦੇ ਅਥਰੂ ਉਹ ਤਾਂ ਥੰਮ ਦੇ ਉਹ ਜ਼ਮ ਜ਼ਮ ਦੇ ਜਾਮ ਪਿਲਾ ਮੋਲਾ
कोई ऐसा कर्म कमा मोला पढ़िए एक ते लख बना मोला ओ लैके विजे खलील दे डेरे ते लोकी आंदे ने चार चुफेरे ते हजरात कोई बंदा पाकिस्तान दे अंदरों जा रहे आए हजरात कोई बंदा अमेरिका दे अंदरों जा रहे आए हजरात कोई यमन दे अंदरों जा रहे आए हजरात कोई हबशे दे अंदरों जा रहे आए ओ लैके वीजे खलील दे डेरे ते लोकी आंदे चार चुफेरे दे ओ नहीं फिकर ओ नहीं फिकर भुख हनेरे दी ओ नहीं फिकर दुप हनेरे दी बैतुल्ला वखा मोला कोई ऐसा कर्म कमा मोला साड़ी जल्द फ्लैट उड़ा मोला अल्लाह बड़िया ख्वाहिशां ने अल्लाह बड़िया दिली आरज़ूआं ने के एक दिन आए मक्का मुकरमा मदीना मुनवरा जिथे महबूब पैगंबर दे कदम लगे मेरे आका चल दे रहे महबूब पैगंबर दे कदम लगे अल्लाह तेनू तेरी इज्जत दा वास्ता ही अल्लाह ओ दिन आए अल्लाह जिन्ने अज पतली चक वाले 199 वाले अल्लाह इस मामा मस्जिद दे अंदर मौजूद ने अल्लाह मैं निकम्मा दुआ करना अल्लाह एवें ही बैतुल्ला दी छत होए अल्लाह इस तरह ही मस्जिद हराम दी छत होए अल्लाह सानू सारियां नू बैतुल्ला दी हाजरी नसीब फरमा अल्लाह जुल जलाल फरमांदे ने फी ही आया तुम बैये ना तुम मकाम इब्राहीम व मन दखलहू काना आमिना वलिल्लाहि अलन नासी हिज्जुल बैति मन इस्ततआ इलैहि सबीला व मन कफर फइन्नल्लाहा गनीयुन अनिल आलमीन हजरत रब्बे जुल जलाल ने फरमाया जेड़ा बंदा हिम्मत रखदा है जेड़ा बंदा ताकत रखदा है वो अपनी जिंदगी दे अंदर हजरत एक बारी जरूर हज बैतुल्ला नु जाए हजरत बैतुल्ला दा हज करन जाए हजरत इमाम कायनात ने फरमाया हजरत इस जगह ते अल्लाह जुल जलाल ने हजरे अस्वद नु रख दिता है महबूब पैगंबर अली सलातो व सलाम ने फरमाया आका फरमांदे ने ए हजरे अस्वद अल्लाह जुल जलाल ने हजरत जन्नत दे अंदरों भेजिया महबूब पैगंबर अली सलातो व सलाम ने फरमाया आका फरमांदे ने ए जदो हजरे अस्वद आया सी हजरत दुध नालो ज्यादा सुफेसन महबूब पैगंबर फरमांदे ने हजरत आदम अली सलातो व सलाम दी औलाद दे गुनाह हजरे अस्वद दे अंदर शामिल हो गए हजरत जेड़ा बंदा भी हजरत हजरे अस्वद नु बोसा देंदा है हजरत जा इशारा करदा है इमाम कायनात ने फरमाया आका फरमांदे ने ए हजरे अस्वद इस बंदे दे तमाम गुनाह अपने वल खिंच लैंदा है हजरत कयामत दा दिन होएगा महबूब पैगंबर अली सलातो व सलाम ने फरमाया आका फरमांदे ने अल्लाह अल्लाह जुल जलाल हजरे अस्वद नू जुबान दे देंगे हजरात जेड़े भी हाजी लोग जांदे ने हजे बैतुल्ला वास्ते जांदे ने हजरात हजरे अस्वद नू चूमदे ने हजरात बोसा देंदे ने आका अली सलातो व सलाम ने फरमाया आका फरमांदे ने सियाबियो कयामत दा दिन होएगा ए हजरे अस्वद उस बंदे दा सफाशी बन जाएगा।
اللہ حضور جلال قیامت دے دن حجر اسود نو زبان دین گے۔ حضرات جتنے بھی قیامت تک حاجی لوگ جاندے نے، کوئی عمرے واسطے جا رہے ہیں، کوئی حج بیت اللہ واسطے جا رہے ہیں، حضرات ہونی حج دا موسم، کئی لوگ بڑی بڑی دور تو حضرات دور دراز دا سفر طے کر کے مکہ مکرمہ دیاں زیارتاں، مدینہ منورہ دیاں زیارتاں، حضرات بیت اللہ دا طواف، کتے زمزم، حضرات کتے حجر اسود۔ اللہ حضور جلال نے انوکھیاں محبتاں اللہ حضور جلال نے بیت اللہ دے اندر رکھ دیتیاں۔ حضرات ہر بندے دی خواہش اے آ، ہر بندے دی دلی آرزو اے آ کہ یا اللہ سانو مکہ بھی دکھا دے، مدینہ بھی دکھا دے۔ حضرات ایک بڈڑی جی مائی اس طرح بیت اللہ دا طواف کر دے آ، اماں کدی بیندی اے اٹھ دیئے، ایک پوچھن والے نے پوچھیا اماں بزرگ ہو گئے ہو، کیوں آئے ہو بیت اللہ دی زیارت واسطے؟ آندی وے پترا تینو نہیں پتا کہ جدوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کعبۃ اللہ تعمیر کیتا سی، اللہ عزوجل جلال نے فرمایا اے ابراہیم تو بیت اللہ دی چھت تے چڑھ کے اعلان کر دے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان لگے اللہ ایتھے تو کوئی چرند کوئی پرند کوئی انسان نہیں ہے، اے میری آواز کتھے تک جائے گی؟ اللہ عزوجل جلال نے فرمایا اے ابراہیم قیامت دن تک جو بھی بندہ بشر اس دنیا کائنات اندر آئے گا، اللہ عزوجل جلال نے حضرت ابراہیم نبی دی اس آواز نو ساڈے کناں تک پہنچا دیتا۔ اے اماں بول کے آندی پتر کہ میں حضرت ابراہیم نبی دی آواز تے میں لبیک کہہ بیٹھی ہاں، مینو کی پتا سی اے مینو آونا پینا سی، اے میرے مرن تو پہلا اے مینو بیت اللہ دیاں زیارتاں کرنیاں پینیاں سن۔ حضرات تائیں تا میں کہنا میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول، اساں جانا جانا اے خانہ کعبہ دے کول، جڑے پڑھدے نے حاجی مٹھڑے لگدے نے بول، جڑے پڑھدے حاجی مٹھڑے لگدے نے بول، اساں جانا جانا اے خانہ کعبہ دے کول، جڑے پڑھدے نے حاجی مٹھڑے لگدے نے بول، اوتھے جاندے نے سوالی موڑے کسے نوں نہ خالی، اوتھے جاندے نے سوالی موڑے کسے نوں نہ خالی، اوتھے جاندے نے سوالی موڑے کسے نوں نہ خالی، اوندے اوندے فضل نہ ملے، اوندی اوندی ذات نرالی۔ میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول، میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول، جڑے پڑھدے نے حاجی مٹھڑے لگدے نے بول، میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول، میں تے پرنا پرنا اے آساں امیداں دا ڈول، میں تے پرنا پرنا اے آساں امیداں دا ڈول، میں چاواں نال جاواں چکر کعبے دے لاواں، میں چاواں نال جاواں چکر کعبے دے لاواں، جی اللہ ہو جائے راضی منہ حجر اسود نو لاواں، راضی ہو جا سونیا ربا راضی ہو جا سونیا ربا، نہ ساڈے عیباں نو کھول، اساں جانا جانا اے خانہ کعبہ دے کول، جڑے پڑھدے حاجی مٹھڑے لگدے نے بول۔ حضرات ہر حاجی اوتھے جا کے کہہ رہے ہیں لبیک
اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک. حضرات رب ذوالجلال نے فرمایا اس دنیا کائنات اندر اگر کوئی کروڑا پتیے حضرات کوئی لکھاں پتیے حضرات کوئی کرنڈی پان والا حضرات کوئی بوس کی پان والا حضرات کوئی طرح طرح دے سوٹ پان والا حضرات جدو حج بیت اللہ واسطے جائے گا حضرات کفن والیاں حضرات دو چادراں اپنے اوپر لے کے جائے گا تے حج حاجی حضرات ہر چھوٹا بڑا حضرات اپنی زبان دے اندروں فرما رہے ہیں لبیک اللہ سونے میں حاضراں اللہ تو جانتا ہے اللہ میں خالی اتھایا ماں حضرات بندہ رو رو کے حضرات کعبہ اللہ دے اسیم دے اندر بے کے اللہ ذوالجلال کو دعا ماں کرتا حضرات نالے بیت اللہ دے چکر لاؤں دائے نالے کلمہ پڑی جاندائے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد اللہ اے تمام تعریفاں تیریاں نے ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہ اس دنیا کائنات اندر تیرا ثانی کوئی نہیں اللہ تو وحدہ لا شریک ہے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دیاں اداواں جد الانبیاء حضرت ابراہیم نبی دیاں اداواں تے اماں جی حاجرہ سلام اللہ علیہا دیاں اداواں حضرات کون حضرت ابراہیم نبی دیاں اے اداواں اللہ ذوالجلال نو انیاں پسند آئیاں فرمایا محبوب پیغمبر سونیو قیامت دے دن تک جتھے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم حضرات جتھے محبوب پیغمبر دا تذکرہ اوتھے جد الانبیاء دادا انبیاء حضرت ابراہیم نبی دیاں اداواں دا وی تذکرہ اے حضرات جدو حضرت ابراہیم نبی نو حضرات کافراں لچیا نے حضرات جدو اگ دے اندر سٹیا نا تے حضرت ابراہیم نبی دی حضرات چیخا تے کچڑیا اپنی چنجاں دے اندر پانی پا کے حضرات حضرت ابراہیم نبی دی اگ نو بجا رہی ہے حضرات منظر اک طوطا ویندا پیا اے حضرات طوطا حضرات چڑی نو کہن لگا توتا چڑی نو ہس کے کہن لگا نیچڑیے کانو توں اے خیخن جگا رہی ہے بڑی دیر ہو گئی تینوں ویکھ دے آنو او کدے آ رہی ہے کدے جا رہی ہے ابراہیم دی اچھی خاوتے پانی پر جو چنجان دے تو پا رہی ہے حضرات چڑی بول کے آن دیئے وے تو تیا اکل دیا انے آمے میں کوئی ابراہیم دی چیخا نہیں بجھا رہی ہیں اندہ کام میں نار گلزار کرنا اوے اندہ کام میں نار گلزار کرنا میں تے یار دیاری نبا رہیاں ابراہیم دے درد وچ شاکر ابراہیم دے حضرات دکھ اندر شاکر میں تے اپنا ناواں لکھا رہیاں حضرات چڑی بھی حضرت ابراہیم نبی دی اداواں نال محبت کرن والی حضرات اللہ ذوالجلال نے فرمایا اے قیامت تک حاجی آن والے حضرات کوئی
عمرے واسطے یارے آئے، حضرات تو حج بیت اللہ واسطے یارے آئے، حضرت ابراہیم نبی دی آداماں نو سلام کہہ رہے آئے۔ حضرات قیامت دے دن تک کوئی بھی بندہ حج بیت اللہ واسطے جائے، حضرات یا عمرے دی ادائیگی واسطے جائے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دیاں آداماں نو سلام ہو رہی ہے، سلامتی ہو رہی ہے۔ حضرات وجہ کی انہاں دا ایمان پختہ، حضرات بڑے خلوص بڑے پیار تے محبت دے نال حضرت ابراہیم نبی نے کعبۃ اللہ تعمیر کیتا، تے اما جی حاجرہ تے ننے اسماعیل علیہ الصلوۃ والسلام دیاں اے آداماں۔ حضرات ذوالقعدہ دا مہینہ، اے ذوالحجہ دا مہینہ، حضرت ابراہیم حضرت اسماعیل اور اما جی حاجرہ سلام اللہ علیہ دے حضرات سلام پیش کر رہے آئے۔ میں دعا گو ہاں کہ اللہ جتھے جد الانبیاء دادا انبیاء حضرت ابراہیم نبی نے ٹینے، اور ننا اسماعیل تے اما جی حاجرہ محبوب پیغمبر دا کرانا، حضرت ابراہیم نبی دا کرانا، اللہ جتھے بھی لیٹے آئے اللہ اپنی رحمت دے برکھا دے نزول فرما، اللہ قیامت تک آن والے حاجیاں واسطے اللہ اے حج کرنا بیت اللہ دیاں زیارتاں کرنا اللہ اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرما۔ اللہ میں نکما بھی دعا کرنا اللہ ساڈی زندگی دے اندر بھی او دن جلدی جلدی آئے کہ بیت اللہ دیاں زیارتاں، مکہ مکرمہ دیاں زیارتاں، مدینہ منورہ دیاں زیارتاں اللہ ذوالجلال نصیب فرمائے۔ آمین۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔